السلام عليكم سنگتا قائمو بلاغ سے عید نمو کہے کامریڈ دائرامو سے توی شاٹ رسو ننے غن تو داسا ننو دے بلوچی آلوال کے نا تو کامریڈ بخیرت اور اسوار ننے دیر سالا خالی نا دا دیر کونک نی تو سات سات ننے آلوال کرے سا کانا اسوار دیر اتنے سا اوڑا پد چائے اسو چھوٹو چائے آؤٹ سے ویری گوڈ دا دے دا کامریڈ نے چائے کامریڈ دیر کن اور نی بخیر اٹھپانا نوش کیا نی بسو سر مسوس کامریڈ گڑا داسا نی ایت اوالی تینا جی کامریڈ کامریڈ آل اوال خیر ہے ہر کس تینا نامو سے تو مسترناڑی تو لوگ سن نم تو ان ایکٹیوٹیز کرے نا والا نمنا نے چھٹی کرے رے نا نی لاکا گا گڑاس غلہ ہو گڑاس اوچو میٹو گڑا ریزا سورا مفتے تینا مچ کرن وادی آگا اور مفتے تی مسن دا سا بس کئی دا والا نانا نے پارر کے کام رے ڈائی دانا تیاری تی تی ہے اور نیک انتظار ہے نی تینے سر کرک اے نو نن بسن نما خزمت تی پینا لوالا خیر ہے خیر ہے خیر خیریت سنے جی جی کامریڈ بس کامریڈ ڈالا والا کھنا مسنو مخلوق نہ مچے داڑے بس نہ نختہ مسنو تھے نہ ویلاگا تھے ویلاگا سلسلے جاری ساری مسنے خاص کے نہ دماغ کاریم کے نہ تینا دماغ نہ مطابقت تینا میسیج اوف تے انا میسیج چلنے کی زندگی اخص نم آسان کی رہے آسانی زندگی تھی ہمار پیدا مرے کک لیکن ظاہر مخلوق نہ گڑاس رواجا کو گڑا سن نو معاملہ تو کہ دینی معاملہ تھا تو کوئی دینی معاملہ تھا تاٹیم پوفس رواج ہے دین ہے دنیا ہے یورپ ہے تینا انا ہے دا کل مکس کیرا کل انا ایگو اور رواج ہے اور فسو دا قبائلی نظام نا کہ رواج ہے کنا دا تے کل مکس اپ کیرا علم نا مطابقت امپسا تو کنے باز پریشانی مرے کا دا تے فکر مرے کا تو اینو اینا نوٹ بازار مخلوق اوال کرے نوٹ مخلوق کرے باز زائر خرچہ کرے نی مالو دا سا تنخواہ کم مطور ملازم نتوانا دے تنخواہ مستو تو چار روپی دا دے چار روپی دے چار روپی دے یہ تھی کک تو بس یہ نا میسیج تو سوٹ کے داتے میں کس سے نا وام وامداری سرے لنکہ دا سا اوٹل والا نا ہی وامدار دا سا داتے میں ہی دے تو ہی دی پیسہ تنین کپر تنخواہ مطا نے بس دا کنے کن میسیج تو سوٹ کے بھائی نا وام تیتے نا خواہ پیرے اور دا چھنا کن نا دا چھنا تھی پر دا تھی ست ست روپی ای دی ایتی مچھے خوش مرے را چھنا ہونا ماسوی مودا نا چھنا کو تو بس اللہ علوال مسونے مگر نیک باز سخت نانو فیصل جان انتظار تھی مسونن نانو فیصل انانو کیشنگی ہے چکر اسکل کنن مچھے غسل مسلس کرنن وان نا میسی جی تسن کے وائی دا سنن اسپیشل دا گرمی چھے کوئٹا کا شفٹ مرے رے تو باز مہنگائی ہے یہ دن تکلیف کرتے بابو اللہ علی مچھے سٹیشن سے چھے دا علاقہ تھی اگر بعض من پر چھنا تھی دینم چھنا تھی ہم دبو گدان اس خلبو منا دے انجوائی کبو تو بس نا نا مسنے ویلاگ اگر نیک سر مسنو پی نوال خیری پی خیر مسنے چاک کامریٹ گوڑا دا سنی تینا چاہی ارفق دا ویلاگ کھائی سر مرے عوام سر مرے کہ بھائی کامریٹ چاکر سر مس نا بننگن ننے بلو فائدہ اس مرے نا لیکچر ذاتی ننداری ویلاگ کے نا اور مخلوق کے نیکم بات سوجے نہ کرے نو نصیر بلوچ نہ سوجے کرے نے واجہ لطیف الملک نہ سوجے کرے نے سنگتاک ٹھیک ہے سر باز باز مہربانی سر